رمضان مسلمانن لاء مقدس مهينو آهي، جنهن ۾ هو روزا رکندا آهن، جڏهن ته روزو رکندڙ هو اڪيلا نه آهن، پر ٻين مذهبن سان واسطو رکندڙ ماڻهو به روزا رکن ٿا، جن جا طريقيڪار مختلف آهن. رمضان ۾ سال جي ٻين مهينن جي ڀيٽ ۾ مسجدن ۾ نمازين جو وڏو انگ به نظر ايندو آهي، جڏهن ته مختلف ملڪن ۾ عشاء جي نماز کانپوء تراويح جو انتظام ڪيو ويندو آهي. مسيحيت ۾ روزو فرض نه آهي پر ائين به ناهي ته مسيحيت ۾ روزو رکڻ جي تاڪيد ناهي ڪئي وئي. مسيحي روزيدارن موجب وٽن روزي جو مقصد دنياوي شين کان منهن ڦيرائي خدا تي ڌيان ڏيڻ آهي. هندو مت ۾ روزو رکڻ کي هڪ خاص اهميت حاصل آهي. کاڌ خوراڪ جي شين کان پرهيز ڪرڻ تائين ٿي سگهي ٿو. هندو مت ۾ ڏينهن ۽ طريقه ڪار باقاعده طور تي طئي ناهي ۽ اهو ڪا برادري، ڪٽنب ۽ فرد پاڻ طئي ڪري سگهي ٿو. يهوديت جي حوالي سان ٻه مڪمل ڏينهن جا روزا يعني سج اڀرڻ کان رات تائين جڏهن ته ٻيا ننڍا روزا به آهن. انهن روزن ۾ مختلف قسم جون پابنديون لڳايون وينديون آهن، جڏهن ته ڊگهن روزن ۾ کاڌ خوراڪ ۽ جنسي تعلق کان پري رهڻ کان سواء چمڙي جا جوتا، پرفيوم، تيل ۽ وهنجڻ کان به پاسو ڪيو ويندو آهي. يهوديت ۾ ٻه مڪمل روزا فرض جي طور تي رکيا ويندا آهن، جڏهن ته ننڍا روزا ڪجهه مخصوص حالتن ۾ لازمي هوندا آهن. مهاتما ٻڌ بابت چيو ويندو آهي ته پاڻ کيس وڏا روزا رکڻ سان ئي نروان حاصل ٿيو هو. تنهن هوندي ٻڌمت ۾ روزي بابت مختلف طريقا لاڳو آهن، جن ۾ ڏينهن ۾ هڪ ڀيرو کائڻ کان وٺي رڳو هڪ ٿالهي کائڻ وارو طريقو شامل آهي. Church of Jesus Christ, Latter Day Saint, Mormons, مذهب ۾ هر مهيني جي پهرين آچر تي روزو رکيو ويندو آهي. هن ۾ ڪنهن شخص کي ٻن ويلن جي کاڌي ۽ پاڻيء کان پاسو ڪرڻو پوندو آهي، جڏهن ته ان کاڌي جو بچيل پئسو چرچ کي ڏيڻو پوندو آهي. آچر تي هن برادري سان واسطو رکندڙ ماڻهو گڏجي روزو رکندا آهن ۽ پنهنجو ايمان مضبوط ڪندا آهن. ان کان سواء سڀني ايزدين کي ڊسمبر جا ٽي روزا رکڻا هوندا آهن، جن ۾ صبح کان شام تائين کائڻ پيئڻ کان پاسو ڪرڻو هوندو آهي، جڏهن ته انهن ٽن ڏينهن ۾ سڄي رات عبادت ڪئي ويندي آهي. وزٽ ڪيو عوامي آواز ميڊيا گروپ جي website Awami Awaz dot B K.